واهه. ري رسڻ جي ريت ته ڪو اها ڪهڙي پليت پڙهائي جي. وڃ. اها فوج تيري انهن عاشقان تي چغل ڪهڙي تان چول چڙهائي جي. بولي تيز ڪٽڪ ڪولا ڪتا بينسر ڪيون لبان تي لڙائي جي. حمل هٿ نه آنديئي مت مينون جهڙي ويل مين ته دل اڙائي جي. واهه. ها سائين ڪليم الله جمالي حمل لغاري هير پيو ٻڌائي. واهه واهه. پر فقير هير فقير جي دل آهي. هائو. ۽ ماء جو جيڪو جهيڙو آهي سو آهي دنيا جو. ها. نفس ۽ شيطان جو. ۽ فقير هاڻي انهن کان جنهن مهل آزاد ٿئي پيو اوڏي مهل جون خبرون پيو ٻڌائي. واهه واهه. اهي شيون سڀ ٺڪرائي پوء پيو ٻڌائي. هاڻي فقير ٻڌائي ٿو تڏهن هي هل هگامي ڪل ڦٽي ڪر ماء ساڳي محتاج ٿئي. واهه. اڳي هير the ڪاڻ هلاج هئي هڻ آپ هلاج علاج ٿئي. باز اهي ول باز آئي ڦر بحري the دست دراج ٿئي. اڳي هير the ڪاڻ هلاج هئي هڻ آپ هلاج علاج ٿئي. باز اهي ول باز آئي ڦر بحري the دست دراج ٿئي. واهه. سو رهزن ول رهبر ٿيا حمل جڏهن ٻاجهه والي ڪنون ٻاجهه ٿئي. رهزن آهي نفس نادان. فقير چيو ته لا لا the نال سڀ لاهه سٽين، جيڪي خطري هن خيال ميان. واهه. نفس نادان شيطان سڀئي وچون دل the هنئي دلال ميان. سي مار سڀئي منقاد ڪرين، پڻي پيرين the هيٺ پيمال ميان. تڏهن ڄاڻ تيڏا تڪرار ٿيسي حمل ول واحد the نال وصال ميان. واهه. پر فقير ٻڌائي ٿو ته جيڪو رب سان واعدو ڪري آيو آهين پهرين الست جو اهو نه وسارجان. فقير چئي ٿو الف الست آواز والا قالو بلا دا واعدا ول ياد رکين، اسي ذوق ته شوق وچ شاد رهين، ٻي هور نه من مراد رکين، غير خدا جو ڪو غير هيئي تنهن تون اپڻا آپ آزاد رکين، حمل يار جو دم حيات هوين دل عشق the نال آباد رکين. واهه. هاڻي فقير جو ڏس آهي ته ڪيڏيون مجبوريون پريشانيون هجني پر خدا کان نظر نه ڦيرائجان ڪڏهن. هائو. لغاري ٻڌائي ٿو ته هي يار the نال يڪ رنگ رهين، ڪڍ دوئي دو رنگ ڪون دور ميان، دوست سدا دل پارکو هئي، ڏاڍا غيرت ناڪ غيور ميان، اسي پاس نه اک ڦير ڪيڏي، توڙي هونئي لک ضرور ميان. واهه. اها مت هئي رب پت رکي تيڏي حمل وچ حضور ميان. هاڻي اها ڳالهه هئي فقير جي پنهنجي دل جي ۽ نفس سان جهيڙو. هاڻي فقير جي منزل وري ٻي ٿي وئي. هاڻي محبوب کي پيو التجا ڪري ته هاڻي مون کي ديدار ڪراء، هاڻي ٻين ڳالهين منجهان آئون آزاد آهيان. هائو. هاڻي نگاري چيو ته الف آ سڻا جاني يار ميرا ڳل لڳ ڪرون مٺيان ڳالهيان جي. واهه. تسان ٻاجهه آرام حرام هيا تيري مار وڇوڙي تان ڳالهيان جي. اوڙا پاڙا جهڙا ميڻي ڏيندا تينون ڏي تون آ يار ڏکاليان جي. نال حمل في الحال ملو ته ڌوتيان سڀ ٿيون سڙ ڪاليان جي. واهه. فقير چئي ٿو، بي بات بريزي رات ڏيان هيهات هيڪلي نون ڇوڙ ڳيون، ڏي غم وهم الم سڏا لڱ لڱ پي سڀ الوڙ ڳيون، وچ آس اداس پياس پيا رت ماس هڏان تون بي روڙ ڳيون، هڪ واري حسن آل حمل وڇي منهن مبارڪ موڙ ڳيون. فقير ٻڌائي ٿو ته تي تيري دل ناهي او دلبر ته اساڏي نال اکيان ڪيون لائيندا هون. وڃ. اهي بنڀيان، ڪجليان، ڪاليان، ڏکان واليان ڏهون ڪيون چائيندا هون. واهه. پڇي جي تينون وفا the ناهي ته جفا ڪيتي ڪيون کل لائيندا هون. هڻ ته حمل تون گهنڊ ڪرندئين، اڳي ته ڪول ٻلهيندا هون. واهه. فقير چيو سي ثواب گناهه والي دنگ لنگهه ڏونهين دل دور پئي. هڪي ئي گهور تري چڪ چور ڪتا پئو پور تي وڃ وهلور پئي. ڪيهي ڏوهه سانون سٽ ڏور ڳيون سائين ساٿون ڪا ڪس قصور پئي. حمل حب جيندي تنهن حج ڪيهي سانون پالڻ پرت ضرور پئي. واهه. ها لڳائي چيو حج ڪانهي باقي محبت پوري ڪنداسون. واهه.